کہاں پہ؟ میں ایک بار دیکھ رہا ہوں، محسودون، یہ حمد نہیں حسد کیا ہوا ہے، حسد لکھ رکھا نا، یہ فہیمہ کا ورک ہے بیٹے، فہیمہ ذرا جی دیکھنا، محسودون حسد کیا ہوا ہے، جی حمد سر، سر حسد کیا ہوا ہے حسد کیا ہوا ہے۔ سر۔ یہ اس میں سین میں تھوڑا وہ ہو رہی گڑبڑ، صاف نہیں آ رہا۔ کس میں؟ اسکرین؟ نہیں، میں نے جو لکھ رکھا اس میں تھوڑا گڑبڑ ہو گئی سین لکھنے میں، وہ حمد لگ رہا ہے ان کو۔ تو یہ ہو گیا جامع ہونا، جمع کرنے والے، حاسدانی حسد کرنے والے، دو مرد، محسودون مذمومۃ ایک عورت مدد کی ہوئی، دو عورتیں، منصورتان جانے والی سب عورتیں، ذاہبات جانی ہوئی سب عورتیں، معروفات قتل کی ہوئی دو عورتیں، مقتولتان شاربون معروف، عالمات مائمات پوچھے جانے والے سب مرد، مسئولون، مسئولون کیا بن جائے گا؟ جی، مسئولون۔ مسئولون۔ قرآن حدیث پاک میں آتا ہے، اللہ کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کلکم راعن، پوچھے جانے والے سب مرد۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے کلکم راعن، کہ تم میں سے ہر ایک چرواہا ہے، کلکم راعن وکلکم مسئول عن رعیتہ۔ اللہ کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کلکم راعن، تم میں سے ہر ایک چرواہا ہے، وکلکم، اور تم میں سے ہر ایک، مسئول، یعنی پوچھا جائے، تم میں سے ہر ایک سے پوچھا جائے گا، عن رعیتہ۔ کیا مطلب ہے اس بات کا؟ اس بات کا یہ مطلب ہے کہ تم میں سے ہر ایک کے ماتحت جو بھی ہیں، آپ والد ہیں، آپ والدہ ہیں، تو آپ سمجھو اپنے بچوں کے کیا ہیں، آپ چرواہے ہیں۔ راعن بولتے ہیں بیٹے چرواہا۔ چرواہا جی کون سر۔ ہوتا ہے؟ چرواہا کون جی ہوتا ہے؟ جو اپنی بھیڑ کی دیکھ بھال کرتا ہے، پیچھے پیچھے لکڑی لے کے دوڑتا ہے، کہیں وہ ادھر ادھر نہ چلی جائیں۔ چرواہے کی فکر کیا ہوتی ہے کہ جو بہت ساری جو بھیڑ جا رہی ہیں، یہ بہت ساری سڑک پر جو بھیڑ ہیں، یہ سیدھی سیدھی سڑک یس پر سر۔ چلتی رہے، ادھر سے بس آ رہی ہے، کہیں ایسا نہ ہو کہ بس سے ٹکر کھا کے کوئی مر جائے، یا اس کو بھیڑیا لے جائے، یا ادھر ادھر کسی کا جا کے نقصان کرے۔ برابر چرواہے برابر پیچھے چلتے رہتے ہیں لکڑی لے کر کے۔ جی سر۔ تو آج کے والدین کو، آج کے ماں باپ کو ایسا ہی چرواہا بننے کی ضرورت ہے، ایسے ہی چرواہوں کی ضرورت ہے۔ والد صاحب، والدہ اپنی بیٹی کے پیچھے، اپنے بیٹے کے پیچھے چرواہے بن جائیں، چرواہے۔ اگر لڑکی اکیلے کمرے میں موبائل چلا رہی ہے تو والدہ کو چاہیے کہ کیوں، کہاں ہیں، اکیلی کمرے میں کیوں ہیں، اکیلی چلا رہی ہے موبائل کمرے میں، کیا وجہ ہے؟ سب لوگ اس کمرے میں ہیں، کمرہ اے میں، لیکن میری بڑی بیٹی بی کمرے میں اکیلی کیا کر رہی ہے، موبائل کیا استعمال ہو رہا ہے؟ یہ بیٹے فکر کرنے کی ضرورت ہے۔ آپ مجھے اقرا، فہیمہ، عبد الباسط، آپ مجھے یہ نہیں کہہ سکتے سر کتنی گندی بات کرتے ہیں آپ، نہیں بیٹے نہیں کہہ سکتے آپ مجھے، جتنا میں جانتا ہوں یہ سب چیزوں کو، میں کالج کا پڑھا ہوا آدمی ہوں، میں ساری چیزیں جانتا ہوں، سب ایسا ہی ہوتا ہے۔ بالکل صحیح فرما رہے ہیں۔ تو ماں باپ کو چاہیے کہ کلکم راعن، تم میں سے ہر ایک چرواہا ہے، وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رِعْيَتِهِ، اور تم میں سے ہر ایک سے پوچھا جائے گا، عن رعیتہ، اس کی پرجا کے بارے میں۔ رعیت میں بولتے پرجا، عوام، جنتا، جنتا سے پوچھا جائے گا۔ میرا بچہ، میں کیا بتانا چاہ رہا ہوں، یہاں پر میں کھڑا ہوا ہوں، ایک میری بیٹی ہے، سپوز کر لیتے ہیں میری بیٹی ہے کوئی، سپوز کر لیتے ہیں 20 سال کی ہے، ہم سب لوگ کھانا جی کھا رہے سر۔ ہیں، ہم سب لوگ کھانا کھا رہے ہیں نیچے، اکیلی وہ اوپر گئی کچھ کام کرنے کے لیے، فین آف کرنے کے لیے، لائٹ بند کرنے کے لیے، کپڑے پھیلانے کے لیے۔ کپڑے پھیلائے جا سکتے تھے 5 منٹس میں، اس کو 30 منٹس ہو گئے، کہاں ہیں؟ مجھے فکر کرنا چاہیے۔ اگر میں سچا مسلمان ہوں تو میں اوپر جاؤں گا، بھاگا بھاگا دیکھوں گا کہاں ہے میری بیٹی، کہیں اس کو بندر نے حملہ تو نہیں کر دیا ہے،
یا کسی باہر کے ماحول نے تو اس پر حملہ نہیں کر دیا ہے، وہ تو بندر سے بھی زیادہ خطرناک ہے. یس سر. باہر کے جی ماحول سر. کا حملہ تو بندر کے حملے سے بھی زیادہ خطرناک ہے. بندر کا حملہ اس کو انجری پہنچا دے گا جس کو کیور کیا جا سکتا ہے، علاج کیا جا سکتا ہے. باہر کے ماحول نے حملہ کر دیا تو اس کو پورے ایمان کو ختم کر دے گا، اس کے ایمان، اس کی عزت، میری عزت کو ختم کر دے گا، جس کا علاج نہیں ہو سکتا. تو کلکم راعٍ، تم میں سے ہر ایک چرواہا ہے اور تم میں سے ہر ایک سے پوچھا جائے گا. مسئول اس میں مفعول ہے تو پوچھے جانے والے سم مرد بن جائے گا مسئولون. میری بات سمجھ میں آئی؟ جی سر. قبول کی ہوئی سب عورتیں مقبول. مقبولات. اب کوئی دقت یہاں پر کسی کو کوئی ساری بات سمجھ میں آ گئی ہے؟ جی سر. جی جی. اس میں ظرف اب آتا ہے نمبر اس میں ظرف کا. 30 نمبر پر اس میں ظرف ہے. 3 حرف والے فعل ماضی سے آپ جس طرح اس میں فاعل، جس طرح اس میں مفعول بنا رہے تھے، اسی طرح آپ 3 حرف والے فعل سے اس میں ظرف بھی بنا سکتے ہیں. سب سے پہلی بات ہے کہ اس میں ظرف بولتے کس کو ہیں، یہ ہے کیا چیز؟ اس میں ظرف کا ترجمہ ہوگا کام کرنے کی جگہ یا کام کرنے کا وقت. دونوں میں سے کوئی ایک ترجمہ کیا جا سکتا ہے. عبادہ عبادت کرنا سے معبد وہ جگہ جہاں عبادت کی جائے، عبادت کرنے کی جگہ یا عبادت کرنے کا وقت، یا عبادت کرنے کا وقت. اس میں ظرف کے 2 وزن ہیں، نمبر 1 مفعول، نمبر 2 مفعول. نمبر 1 مفعول، نمبر 2 مفعول. نمبر مفعول. 2 باتیں یاد رکھیں گے. اس میں ظرف کیا چیز ہے؟ اس میں ظرف کا مطلب ہوتا ہے جہاں پر کام ہوا ہے اس کام کے کرنے کی جگہ. میں کیا بتانا چاہ رہا ہوں بیٹا، ادھر دھیان دو. میں کیا بتانا جی چاہ سر. رہا ہوں میرا بچہ ادھر دھیان دو. بولو بھائی میرا بچہ ادھر دھیان دو. یہ بنایا ہم نے عبادہ، یہ بنایا ہم نے قتل، یہ بنایا ہم نے ذبح، یہ بنایا ہم نے لعب، یہ بنایا ہم نے کتب، اور یہ بنایا ہم نے سجدہ، یہ بنایا ہم نے درس. تو ہم یہ کہہ رہے ہیں عبادہ یعبدو عبادت کرنا، اسے ایک مرد نے عبادت کی. بولو بھائی. یس سر. ایک ورڈ پہ بھائی عبادت. جہاں اس نے عبادت کی ہوگی وہ کوئی جگہ تو ہوگی نا. بھائی میں نے جی سر. کہا یس سر. ان اقرا و فہیم تعبدان، میری دونوں بیٹیاں اقرا و فہیمہ تعبدان، دونوں کی دونوں بے شک عبادت کر رہی ہیں. بھائی کہیں تو کر رہی ہوگی نا، کمرے میں کر رہی، تو جہاں پر بھی وہ عبادت کر رہی ہے وہ عبادت کرنے کی جگہ تو ہوگی نا. جی سر. یس سر. تو عبادت سے بن جائے گا معبد. معبد مانے عبادت کرنے کی جگہ، معبدن. قتل یقتل یس سر. مانے قتل کرنا، تو جہاں کہیں قتل ہوگا وہاں بولیں گے مقتل. ذبح یذبح ذبح کرنا، جہاں ذبح کیا جائے گا اس کو بولیں گے مذبح، مذبحن. اس لیے انگلش لینگویج میں جہاں پر گائے وغیرہ بھینس وغیرہ کٹتی ہیں اس کو بولتے ہیں سلوٹر ہاؤس. جس کو بولتے ہیں ہندی میں بوچڑ خانہ، اس کو بولتے ہیں عربی میں مذبح، ذبح کرنے کی جگہ. اور لعب سے بن جائے گا کھیلنے کی جگہ، ملعب، لعب سے بنے گا ملعب.
मलाबुन, ये इसमें ज़र्फ है। कतबा से बन जाएगा मकतब। कतबा लिखना, मक्तबुन। मकतब जहाँ लिखा जाए, मतलब जहाँ पर लिखाने का काम हो, इसलिए छोटे मदरसों को, ट्यूशन हाउस को बोलते हैं मकतब। बोलो भैया, जी। जी सर। Yes, sir. बोलो अब्दुल बासित भाई, बोलो इकरा जी भाई, जी बोलो फहीमा भाई। ये समझ में आ रहा है आपको? जी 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 सर आ रहा है। यहाँ कोई दिक्कत? जी नो नहीं। सर। मगर ये क्या है, ये क्या है, इससे क्या करेंगे आप? जी, ये बन जाएगा आपका, सर मस्जिद। ये बन बस जाएगा आपका मस्जिद। सजादा। सजादा यसजुदु माने सजदा करना, इससे बनेगा सजदा करने की जगह मस्जिद। मस्जिदुन। मस्जिदुन। अब समझ में आया मस्जिद, मस्जिद को मस्जिद ही क्यों बोलते हैं? जी सजदा सर। जी करने की सर। अरे जगह। सर मजा आ गया सर, आप पढ़ा रहे हैं तो सर सारी चीजें खुलती चली जा रही हैं। ले भाई, जी जी जी। ऐसे। सर मजा, इसमें दूसरा वजन आ गया इसका, ये मफईलुन दूसरा का। वजन आ गया है, ये दूसरा वजन आ गया है। दरसा माने पढ़ना, इससे ही बनेगा मदरस, लेकिन उस पर हमने लगा दिया ता, बन जाएगा मदरसतुन, जहां पर सबक पढ़ाया जाए, यानी स्कूल। बोलो भैया, जी जी। जी सर। बोलो भाई। तो पहले मुझे बताएंगे इसमें ज़र्फ होता क्या है, जवाब देंगे आप। इसमें सिर्फ काम करने की जगह या काम करने का वक्त। इसमें ज़र्फ के कितने वजन हैं? दो वजन है, मफअलुन और मफइलुन। लेकिन सवाल यहाँ पर यह है कि हम किस फेले माजी से किस वजन पर लेकर के आएंगे, ये सवाल है बेटा। सवाल क्या है, हम किस फेले माजी से किस वजन पर इसमें ज़र्फ बनाते हैं, ये सवाल है। हादा सुआलुन, जी सर। हादा हुवा सवा सुआलुन लना। मा हुवल वज़न, मा हुवल वज़नु लिहादल इस्म, लिस्मिल ज़र्फ। मा हुवल वज़न, किस वजन पर बनाए? अहुवा वज़नु मफ़अल औ मफ़इल, मा हुवल फ़र्क? वलिमाज़ा नअती बिहादल वज़न बिहादैन अल वज़नैन? ما هو الفرق بين مفعل ومفعل؟ فهذا سؤال يريد الجواب، فالجواب أمامنا، جواب हमारे सामने है। فالجواب أمامنا, तो जवाब हमारे हाँ है। सामने है। क्या है? ने इसमें ज़र्फ को हम दोनों में से किसी वजन पर बनाएंगे। दोनों में से कौन? या तो मफल बनाएंगे या मफिल बनाएंगे। लेकिन किस फेले माजी से क्या बनाना है? जी सर। ये हमें फेल मुजारे के सेकंड लास्ट हर्फ की हरकत से मालूम होगा। बेटा ध्यान दो, ये पता कैसे चलेगा? फेले मुजारे के सेकंड लास्ट हर्फ की हरकत से मालूम होगा। कैसे पता चलेगा बेटे? इसके लिए मुजारे को देखना पड़ेगा। मुजारे के सेकंड लास्ट हर्फ की हरकत क्या है? यस सर। बोलो। जी सर। तो इन्होंने एक बात बोली है, हमें किस से क्या बनाना है, उसके लिए इन्होंने एक कायदा बताया। इधर ध्यान दो बेटा। भाई ये बनेगा फेले मुजारे से। बना, बताओ भाई किससे बनेगा ये? पहले पहले फिर मुझे मुजारे से। फेले मुजारे से बनेगा। किस वजन से बनाना है? क्या वजन बनाना है? मफल की मफिल?
تو اس کے لیے ہمیں فعل مضارع دیکھنا پڑے گا. اب میرا بچہ فعل مضارع میں 3 کنڈیشن ہو سکتی ہیں. نمبر 1، نمبر 2 اور نمبر 3. یار بولو. جی بھائی فعل مضارع کی 3 ہی کنڈیشن ہو سکتی ہے. کیا کنڈیشن ہو سکتی ہے؟ یا تو تین فعل مضارع کے عین کلمے کو دیکھیں گے. عین کلمے کو کس کو دیکھیں گے بیٹا؟ عین کلمے کو. عین کلمے کو دیکھا جائے گا. عین کلمے کو دیکھا جائے گا. تو عین کلمے پر 3 کنڈیشن ہو سکتی ہے، 3 صورتحال بن سکتی ہے. نمبر 1، یا تو عین کلمے پر زبر ہوگا، جیسے فتح سے یفتح. بھائی بولو. جی سر. یا پھر عین کلمے پر پیش ہوگا، جیسے نصرہ سے ینصر. بھائی فتح یفتح عین کلمہ کون ہے بیٹا؟ فہیمہ. سر تا ہے، فتح میں تا ہے عین کلمہ. اور یفتح میں؟ یفتح میں بھی تا ہی ہے. ویری گڈ، شاباش بیٹا. بولو ویری گڈ، شاباش بیٹا. بولو بیٹا ویری گڈ، شاباش بیٹا. بولو جی سر. بولو ویری. جی سر کیا مطلب کیا ہے؟ ویری گڈ، شاباش بیٹا. ایسے بولو. ویری گڈ، شاباش بیٹا. ہاں. اب یار ہاں ایک سوال کا اور جواب دو ذرا. یہ جو نصرہ ینصرو ہے، اس کا عین کلمہ کیا ہے؟ سر سواد. تو یہاں پر تو پیش آ رہا ہے. جی سر. تو اگر مضارع کے عین کلمے کو دیکھنے کے بعد یا تو مضارع کے عین کلمے پر زبر ہوگا، یا مضارع کے عین جی کلمے پر پیش ہوگا، یا پھر مضارع جی کے سر. عین کلمے پر زبر ہوگا. ان 3 کنڈیشن کے علاوہ کوئی چوتھی کنڈیشن نہیں آ سکتی. یس سر. تو یہ ضربہ سے یضرب بن جائے گا. یہ کیا بن جائے گا بیٹا؟ یزری. یس سر. یہ یضرب بن جائے گا. تو اگر مضارع کے عین کلمے پر زبر ہو یا پیش ہو، جیسے نصرہ ینصر، فتح یفتح، تو میرا بچہ ہمیشہ یاد رکھنا، اس میں ظرف ہمیشہ مفعل کے وزن پر آئے گا. اگر ایسا ہے تو مفعل کے وزن پر آئے گا. میم فا زبر مف، عین زبر آ، لام دو پیش نون، مفعلون. جی سر. ٹھیک ہے نا؟ مفعلون جی. کے وزن پر آئے گا. مفعلون کے وزن پر آئے گا. کون؟ اس میں ظرف. جی سر. اور اگر عین کلمے پر، عین کلمے کے نیچے اگر زیر ہوا تو پھر آئے گا بیٹا کس کے وزن پر؟ پھر آئے گا مفعیل. مفعیل. مفعل کے وزن پر آئے گا. پھر آئے گا بیٹا مفعل کے وزن پر آئے گا. جی سر. مفعلون. ضربہ یضرب سے مضربون. ضربہ معنی مضرب، مارنے کی جگہ یا مارنے کا وقت. مضرب. کوئی دقت؟ جی نہیں. ہاں سر. یہاں پر کیا بتا رہے ہیں؟ یہاں پر وہی چیز بتانے کی کوشش کی گئی ہے. ہمیں مضارع کے سیکنڈ لاسٹ حرف کو دیکھنا ہے بیٹا. اس کو دھیان دو تھوڑا سا، یہ بھولنا نہیں بیٹا. سیکنڈ لاسٹ حرف کی حرکت کو دیکھنا ہے. اس کا قاعدہ یہ ہے کہ اگر مضارع میں عین کلمے پر پیش یا زبر ہو تو مفعل کے وزن پر، جیسے فتح یفتح سے مفتح، قتل یقتل سے مقتل. اور اگر مضارع کے عین کلمے، مضارع کے سیکنڈ لاسٹ یعنی عین کلمہ، سیکنڈ لاسٹ کا مطلب کیا بیٹا؟ عین کلمہ. اگر مضارع یس کے سر. جی سیکنڈ سر. لاسٹ حرف پر زیر ہو
تو مفعول کے وزن پر بنے گا، جیسے ضرب یضرب سے مضرب مارنے کی جگہ. یا دوسرے طریقے سے اس طرح سمجھ لیں کہ مضارع کی جو حرکت ہے وہی حرکت اس میں ظرف میں رہے گی، صرف پیش زبر سے بدل جائے گا. یہ بھی سمجھ سکتے ہیں آپ. جی سر. بھائی اگر مضارع کے سیکنڈ لاسٹ کلمے کے نیچے اگر زیر ہے تو اس میں ظرف وہی زیر رہے گی، اور اگر زبر ہے، اس کو دوسری طریقے سے اس طرح سمجھ سکتے ہیں، مضارع کے اگر عین کلمے پر زبر ہے تو اس میں ظرف کے اوپر بھی کیا رہے گا؟ مفعل، یعنی اس کلمے پر زبر کیا رہے گا؟ بھائی میں کیا بتانا تھا، زبر. میں نے بولا فتح سے یفتح ہے، تو یہاں پر دیکھو عین کلمے پر یعنی سیکنڈ لاسٹ کا مطلب ہا جو لاسٹ ہے اس سے پہلے تا ہے، اس سے پہلے اس کے اوپر کیا ہے؟ تا کے اوپر زبر ہے. تو بیٹا یہ بھی کیا ہوگا؟ اس میں ظرف میں بھی تا کے اوپر زبر ہی آئے گا. بس فرق یہ ہے کہ مفتہن. جی مفتون اگر پیش ہے، باب نصرہ سے ہے یا کوئی اور وجہ ہے، اگر پیش ہے بس اس پیش کو ہم آگے جا کر کے تا سے بدل دیں گے، اس کو آگے جا کر کے زبر سے بدل دیں گے، اور اگر زیر ہے تو پھر زیر ہی رہے گا. کوئی دقت یہاں کنفیوژن تو جی نہیں سر. ہے؟ جی نہیں نہیں جی. سر. لیکن کیا بولو بیٹا؟ لیکن. لیکن سجادہ مضارع آتا ہے یسجود، سجادہ یسجود. آنا کیا چاہیے تھا بیٹا؟ مسجد آنا چاہیے تھا، کیونکہ عین کلمے پر کیا ہے؟ جی سر. پیش ہے. مسجد آنا چاہیے جی. تھا، لیکن آیا کیا؟ مسجد. مسجد. ایسا کیوں؟ ایسا اس لیے کیونکہ غلط ہے. اگر ہم مودی جی سے پوچھیں، مودی جی 2 اور 2 5 کیسے ہو جائیں گے؟ مودی جی نے مجھ سے پوچھا، میں نے کہا سر 2 + 2 5 کیسے؟ میں نے کہا سر غلطی سے. 2 اور 2 5 کیسے؟ غلطی سے. بیٹا بولو. جی سر. بالخطا. غلطی سے. عربی میں کیا بولیں گے؟ بالخطا. بالخطئی. بالخطأ. اس کو بولتے ہیں بیٹا، اگر کوئی چیز اگر قاعدے کو فالو نہیں کر رہی، اس کو بولتے ہیں بیٹا ہم کہ یہ خلاف قاعدہ ہے. یعنی خلاف قاعدہ کا مطلب اقرا سمجھے گی، ایکسیپشن ہے. یہ ایکسیپشنل کیس ہے. قاعدہ تو یہی ہے کہ باب نصرہ سے اگر عین کلمے پر پیش ہے، سیکنڈ لاسٹ والے پر اگر پیش ہے تو مفعول کے وزن پر آنا چاہیے. لیکن یہ ہے ایسا تو خلاف قاعدہ ہے. یہ مسجد کیا ہے بیٹا؟ خلاف قاعدہ ہے. بولو ذرا. جی جی. یس سر. یہ خلاف قاعدہ. اس کو کیا بولتے ہیں بیٹا؟ خلاف قاعدہ. کیا بولتے ہیں اس کو؟ خلاف خلاف قاعدہ. قاعدہ. یہ خلاف قاعدہ ہے. قاعدہ تو وہی ہے کہ یہ مسجد ہونا چاہیے تھا، لیکن نہیں ہو پایا. بس وہ عربوں نے ایسے ہی بول دیا مسجد، وہ تب سے مسجد ہی شروع ہو گیا. ایسا ہوا ہو. بہت کم اس طرح کے الفاظ ہوتے ہیں، زیادہ پریشان نہیں ہونا ہے ان میں. ٹھیک ہے نا؟ جی. سبحہ یسبح مانے تیرنا. سبحہ یسبح مانے تیرنا. اس سے بن جائے گا مسبح، تیرنے کی جگہ، یعنی سوئمنگ پول. جی. اس میں ظرف مضارع سے بنانا آسان ہے. علامت مضارع حذف کر کے میم مفتوح بڑھا دو، آخر میں تنوین لگا دو. آخر سے پہلے حرف پر پیش ہو تو زبر سے بدل دو، ورنہ ایسے ہی رہنے دو. شریبہ یشربو سے مشرب، پینے کی جگہ یا پینے کا وقت. عبد یعبدو سے معبد، میم مفتوح لگا ہوا ہے شروع میں، میم مفتوح. اس میں مفعول میں بھی ہم میم مفتوح لگاتے ہیں. جمع یجمع سے مجمع،
मजमा बोलते ना, ये मजमा क्यों लगा रखा भाई, ये बोलते ना ऐसा। जी सर। तो मजमा मतलब जहां लोग इकट्ठा हो जाएं, जमा होने की जगह, जमा करने की जगह। मैंने एक बार मजमा लगा रखा था, हमारे वाली साहब ने कहा भाई ये क्या हो रहा। मैंने कहा अब्बू जी, मैंने कहा अब्बू जी को, ये लोग और तरह बात ही नहीं सुनते, मैं क्या करूं, मुझे मजमा लगाना पड़ता है। ये लोग और तरह बात ही नहीं सुनते, मैं क्या करूं, मुझे मजमा लगाना पड़ता है। जब मजमा लगता है तो लोग मेरी बात सुनते हैं, वरना मेरी हर बात बेअसर ही रही। ऐसा होता है खानदान में क्या, बोलते क्यों नहीं मेरे हक में, आबले पड़ गए जबान में क्या। तो जमा यजमो से मजमा, इकट्ठा होने की जगह, जहाँ पर इकट्ठा हुआ जाए। दखला यदखुलू से मदखल, दखला यदखुलू से मदखल, इसलिए बोलते हैं मदखल। आप एयरपोर्ट पे जाएंगे और तो वहाँ जहाँ अरबी जबान बोली जाती है, वहाँ गेट पर बोलते हैं मदखल, एंट्री गेट को बोलते हैं, वहाँ पर एंट्री को क्या बोलते हैं, मदखल। मदखल बोलते हैं। हिंदी में बोलते हैं प्रवेश। नजला यंजिलु से, नजला यंजिलु से मंजिलुन। मंजिलुन, मंजिल नाजिल होने की जगह। लइबा यलअबु से मलअब, खेलने की जगह। मलअबुन। ऐन कलमे पर जबर, तो यहाँ पर भी जबर आएगा, मलअबुन। रजा यरजिउ से मरजिउन, मरजिउन। मरजिउन लौटने की जगह। नजर यंजुरु से मंजर, बोलते ना क्या मंजर है, मंजरुन। मतलब जहाँ पर निगाह पड़े, जहाँ पर देखा जाए। अब देखा ना मंजर कहाँ से निकल के आया है। जी सर। बोलो भैया। जी सर। तो ये बन जाएगा नजरा यंजुरु से मंजर। सना यसनाउ माने बनाना, यसनाउ से बन जाएगा बेटा मसना। मसना बोलते हैं जहां पर बनाया जाए, मतलब कारखाना, कारखाने को बोलते हैं अरबी में मसनाउन। जरा यजराउ माने खेती करना, मजरा, मजरउन। मजरा बोलते हैं खेती को, जहाँ खेती की जाती है, उस खेत को जहाँ पर खेत बीज डाला जाता है। तईमा यतामु से खाना, तईमा यतामु से मतअमुन। खाना। खाना का मतलब क्या समझ रहे हैं आप भाई, दो चीजें होती हैं। खाने का मतलब, इधर ध्यान दो, खाने का मतलब ध्यान दो भाई। एक तो होता है यस सर। एक तो होता है मेरा बच्चा, एक तो होता है वो चीज जो हम खाते हैं, एक तो वो चीज होती है हम खाते हैं, जो हम खाते हैं उसको लिखेंगे उर्दू में ऐसे, खाना यानी फूड, यानी भोजन। और एक होता है खाने का अमल, निवाला तोड़ तोड़ के खाते हैं, निवाला तोड़ तोड़ के खाते हैं, उसको बोलते हैं बेटा खाना। ईट ईट। यानी खाना सर्व करना, तोड़ तोड़ के जो खाते हैं। आप शादी ब्याह में जाते हैं ना, बस अपनी अपनी रहती है वो वाला खाना, तो ये वही है ये। तो तईमा या तामु खाना, कौन सा खाना, ईट, ईस्ट नहीं ईट। क्या हो गया भाई, यस सर। ईट। इससे बन जाएगा बेटा मताम, वो जगह जहां पर खाया जाए, इसलिए रेस्टोरेंट को बोलते हैं अरबी जबान में मताम, रेस्टोरेंट। जी सर। मताम माने रेस्टोरेंट। सकाना यस्कुन माने ठहरना, इससे बनेगा मस्कन, जहां पर ठहरा जाए। और
सदरा यस्दुरु निकलना, मस्दर आ गया। मस्दर क्यों बोलते हैं उसको? जी जी सर। मस्दर निकलने की। जो किसी से न निकला हो लेकिन उससे दूसरे इस्म निकलते हों, मस्दर निकलने की जगह। जलसा यजलिसु से क्या बनेगा? मजलिस क्यों बोलते हैं? मजलिस आ रहा है समझ में? मजलिसुन। दिमाग में कुछ बातें आ रही हैं क्या? जी सर। जी खराजा यखरुजु से देख लें। मखरज, मखरज बोलते हैं, मखरज एग्जिट, एग्जिट। हिंदी में क्या बोलते हैं एग्जिट को? निकलने को क्या बोलते हैं? हिंदी में एग्जिट को क्या बोलते हैं? निष्कर्ष, निश हैं? हिंदी में क्या बोलते हैं? फहीमा, फहीमा, फहीमा है, हिंदी जानती है। और एक तो प्रवेश द्वार होता है, प्रवेश द्वार, एक निकलने का होता है ना, एग्जिट द्वार जो होता है। निष्कर्ष ही बोलते हैं शायद सर। नहीं नहीं, कुछ और निष्कर्ष तो अलग होता है। निकास, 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 निकास बोलते हैं। आता ना इमरजेंसी एग्जिट, उसको बोलते हैं आपातकालीन निकास। साइदा यसाउदु से चढ़ना, चढ़ना, चढ़ना कौन सा? CLIMB, क्लाइम, चढ़ना, जीने पे चढ़ना, पहाड़ पर चढ़ना, दरख्त पर चढ़ना, पेड़ पर चढ़ना। साइदा यसाउदु से मसआद, मसआद। ज़हाबा यज़हबु से, ज़हाबा यज़हबु माने चलना, इससे बनेगा बेटा मजहब, मजहब। इसलिए मजहब क्यों बोलते हैं उसको? क्योंकि वो चलने की जगह है, लोग उन पर चलते हैं, मजहब पर चलते हैं, लोग फॉलो करते हैं, रास्ता फॉलो करते हैं, मजहब चलते हैं उस पर। इसलिए यस सर। दीन इस्लाम को मजहब नहीं कहना चाहिए। मजहब कैसा भी हो जी सकता है, सर। मजहब लोगों का बनाया हुआ हो सकता है। हमारा मजहब लोगों के जरिए बनाया हुआ नहीं है, बल्कि हमारा है दीन। कुरान करीम में भी है, इन्ना दीन इंदल्लाहिल इस्लाम, दीन है इस्लाम, मजहब नहीं है इस्लाम, इस्लाम दीन है। जी सर। यस सर। जो लोग बना लेते हैं। कसदा यकसिदु से मकसिद, हम मकसद बोलते हैं ना, तेरा मकसद क्या है? अरबी में आता है मकसिद। कतब यकतबु से मकतब। ज़बह सर यज़बह से कसदा का माने क्या होगा? इरादा करना, इरादा करना, ठान लेना। इंग्लिश में बोलते हैं इंटेंशन करना। बोलो भैया। जी सर। बाकी आगे की चीजें हैं, पेज नंबर 58 है, पेज नंबर एक। इश्काल का जवाब अजी भाई साहब बता दिया हमने। इसमें ज़र्फ के कायदे के एतबार से सजदा यजदू, सजदा यसजुदू से मस्जिद आना चाहिए, लेकिन मस्जिद आता है। इसका जवाब यह है कि अरब हजरात मस्जिद ही इस्तेमाल करते हैं, हमें भी वैसे ही इस्तेमाल करना पड़ेगा, चाहे वो ये कायदे के खिलाफ ही क्यों ना हो। मस्जिद के अलावा और भी बहुत सारे अल्फाज ऐसे हैं जो कायदे के खिलाफ आते हैं, उनको याद कर लें ताकि पहचानने में आसानी हो। ये कायदे के खिलाफ है, लेकिन अरब हजरात इसी तरह इस्तेमाल करते हैं। उनमें से कुछ ये हैं, बस इनको याद करना है। मस्जिद हो गया है। शरक़ यशरुक़ से मशरिक़ हो के, जहाँ से सूरज निकलता है। मगरिब, गरब यगरुब से मगरब होना चाहिए था, मगरिब है। फ़रक़ यफ़रुक़, फ़र्क करना, मांग निकालना, मांग, मांग निकालना, मांग। ये सर है, ये सर, जी सर। और ऐसे मांग निकाल लेते हैं ना बीच से, बांट कर जुल्फ को दो हिस्सों में, आखिर तुमने तुमने जुल्फों का भी कश्मीर बना रखा है, जैसे मांग निकाल लेते हैं। इसको बोलते हैं फ़रक़ यफ़रुक़। और इस मांग को जो बीच में है, जो जहाँ पर हमारी हिंदू माए बहनें सिंदूर लगाती हैं, इसको बोलते हैं मफरिक। मफरिक माने मांग। नसका यनसुको माने कुर्बानी करना, मनसक होना चाहिए था लेकिन मनसिक है। नसका यनसुको कुर्बानी करना, मनसक होना चाहिए था, मनसिक है। नबता यम्बुत माने उगना, मम्बत होना चाहिए था लेकिन मम्बित, मम्बित है।
اس کو پڑھ کے آنا. پیج نمبر 56 57 جی 58 59 60 کر کے آنا بھائی. آخر پڑھیں گے ہم لوگ اس میں اعلیٰ. کوئی سوال ہو تو بتائیں گے بھائی. سر ڈکشنری آپ نے کہا تھا. دکھائیں گے بیٹا بھی اسماء مشتقہ پڑھنے کے بعد بتائیں گے. ٹھیک ہے. کوئی سوال ہو جی تو سوال کر سکتے ہیں. کلاس ختم ہو جائے گی تو واٹس ایپ اور آپ کا ٹیلی گرام ہے اس پر کر سکتے ہیں. الحمدللہ. بتاؤ بھائی بچوں. سر جو حروف جازمہ ہیں سر ان کا ایک جملہ ہے جیسے کہ بچے نے اب تک کھانا نہیں کھایا. جب ہم اس کو عربی میں کریں گے لما یاکل لما یاکل الطفل الطعام طفل الطعام. تو سر طفل الطعام تو سر جو یاکل ہے اس کو ہم جب الطفل میں ملاویں گے تو ہم لام پہ زیر کریں گے یا نہیں؟ ہاں زیر کریں گے. بالکل بالکل زیر کریں گے. اگر نہ کریں تو کوئی پھر بات یہ نہیں. مجزوم ہی رہے گا. ہاں اس کو مجزوم مانیں گے ہم. اس پر وہاں زیر آنے کا مطلب ہے کہ وہ مجزوم تھا. جب ملایا تو اس کو ہم نے پھر مجزوم کر دیا تاکہ وہ بولنے میں آسانی ہو.